السلام علیکم سنگت، کیا حال چال ہے؟ امید کراں ٹھیک ٹھاک ہوسو۔ تہاݙا عمیر خان ولاگر۔ اڄ سائیں یار علی دی دربار آئے ودے ہاں سائیں، سلام بھرے سے۔ تہاکوں اڄ سائیں علاقہ ݙکھیندے یار علی دی دربار دا۔ پہلے کیویں ہئی تے ہݨ علاقہ کیویں تھی پیا، ݙیکھو سائیں۔ اے سائیں میݙا کزن نال آیا ودا ڈیڈے خان تے فضل خان ہی رلے۔ اے سائیں ٹاون پہلے کافی سارا وݙا ہوندا ہئی، تہاکوں پتہ ہے۔ ہݨ ٹاون تے ڈھہ ڳئے نے، ڈھٹھا پیا، برباد تھیا پیا، پر ہن ٹکرے پئے ہن۔ اے سائیں ہندوآں دے گھر کھڑے ہن، کہیں زمانے اتھے کھڑے ہندوآں دے گھر ہوندے ہن تے مندر وغیرہ ہن اتھے کھڑے۔ اے سارے گھر ہن۔ تے اتھے کھڑے یار علی دی دربار کھڑی، ہن کوئی درخت ہن، تہاکوں ٹوٹا ݙکھیسوں، ویڈیو وچ بݨے ہوندے وݙے۔ اے سارے کھڈے مچے پئے ہن۔ اے سائیں یار علی دی دربار دے منظر ہن اتھے کھڑے۔ اے سائیں مندر ہن اتھے، مندر ہوندا ہئی کہیں زمانے ہندوآں دا۔